ألف أرنب. ألف أسد. ألف أسد. باء بطة. باء بطة. باء بقرة. باء بقرة. با تاء تين. تاء تين. تاء توت. تاء توت. تا ثاء ثعلب. ثاء ثعلب. ثاء ثلج. ثاء ثلج. ثا جيم جمل. جيم جمل. جيم جزر. جيم جزر. جا حاء حطب. حاء حطب. حاء حجر. حاء حجر. خاء خبز. خاء خبز. خاء خس. خاء خس. خا دال ديك. دال ديك. دال دب. دال دب. دال ذهب. دال ذهب. دال ذرة. دال ذرة. دا راء رقص. هاء رأس. راء رجل. راء رجل. را زاي زيت. زاي زيت. زاي زهر. زاي زهر. زا سين سيف. سين سيف. سين سمك. سين سمك. سا شين شمس. شين شمس. شين شعر. شين شعر. شا صاد صقر. صاد صقر. صاد صخر. صاد صخر. سا داد ضوء. داد ضوء. داد ضبا. داد ضبا. طاء طبق. طاء طبق. طاء طير. طاء طير. ظاء ظل. ظاء ظل. ظاء ظرف. ظاء ظرف. ظا عين عنب. عين عنب. عين عسل. عين عسل. غين غنم. غين غنم. غين غار. غين غار. غا فاء فيل. فاء فيل. فاء فأر. فاء فأر. قاف قط. قاف قط. قاف قرد. قاف قرد. كاف كأس. كاف كأس. كاف كرز. كاف كرز. لام لوز. لام لوز. لام لحم. لام لحم. لا ميم موز. ميم موز. ميم ماء. ميم ماء. ما نون النحل. نون النحل. نون النهر. نون النهر. نا حاء حرم. حاء حرم. حاء حدف. حاء حدف. ها واو ورق. واو ورق. واو ورد.